کجا حال قصہ؟ نی ہمشہ واجہ چند مدت بعد ای وزیر چک بالاخرہ زانت کہ نی اشاں منا شموشتا دگہ، زاناں کہ من نیستوں دگہ۔ یک دو سالی وتر گوازینت، وتر کتی یا درویش ملنگے، ریشی وتی داشتنت، جبہ چو درویشانی وڑا گوری کت، تسبیح مزنیں گٹئی لونجان کت، وت چو مزنیں درویشانی پیما ہو۔ تسبیح مزنیں ٹیریں مزن دانگیں گٹئی لونجان کت، وترا مزنیں ملنگے درویشے، ریش میدی درو ویل کتاں چو مزن بیتاں۔ ہر کسا بدیتیں مزنیں درویشے و فقیرے ملنگے۔ اولا آتک شہرا نیاتک، ہمیں نزدیک کوہے ہستا گارے، چہ ہمیں ملک چوکا منطقہ، اے منطقہ زانت، کوہی درو زانتاں۔ منطقہ کوہے ہستا گارے، ہمیں گارا آتک، ہمدا ہمیں گارا نشت و ہمدا کڈلکے پروا گار کرا نزدیکا گار توکا ہمیں دپا ایک راڈی کو آپی ہمودا ہستا تو کہ مردم جائے برو کہ آپ بی بی نا، بی آپا مردم زندگی کت نکن۔ آپی ہستا ہمودا آپ کرا واجہ وتی منزلگاہ اڈ کت و ہمودا لگت و اللہ ہو روچاں برے برے ہفتگ سرا، جمعہ سرا بازارا شت، پہ وا خریدے خوراکی چیزے پروا آرتی و ہمدا اے کم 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 بازار شت ات کہ خریدی کو۔ بازار مردمان دی نی زانت، اوہو، اے کوہ درویشے ہستیں پلان گارا۔ بلے ماشاءاللہ سکیں مزنیں درویشے۔ ریشانی چارے و مید و چیے، اصلا مزنیں ملنگ ظاہرا ظاہریں کہ نور اوشیش دیما گوارگیں۔ او مزنیں درویشے، مئے ملک نہ چی بی گوش درویشے نا۔ نی واجہ مردکا نی ہفتگ سرا، 10 روز سرا شو بازار پہ وت خوراکی چیزی آرت۔ دا ہنچو، ہنچو، ہنچو ماہ دو ماہ تک اے منطقہ، اے بازار کلا معروف بو، مشہور بو۔ سکیں مزنیں درویشے، اصلا گوشی از شہرا نئے۔ شپ کنتیں ہنچ ٹیم کہ خوراکی چیزے بارتیں پروا۔ باز ڈنا در نئے۔ گیشتر ہمیشہ در حال عبادت و نماز و تسبیح و ذکر۔ یہ روچے ات بازارا و جمعہ نماز وتی منا وانتی و مسیتا اعلانی کو۔ توبہ نعوذ باللہ، ہر کہ لوٹی خدایا بچاری، نی چادر جتی تمبو کڈل مزنیں اڈی کت۔ او نی مسیتاں تریں بازار مسیتاں اعلانی کو۔ تو ہر کہ لوٹی خدایا بچاری، من تمبو چیے جتا، انچو مدتا ما عبادت کتگ و چے کتگ، ذکر کتگ پہ ہمے کار واسطہ۔ او بلے یک گپے جنوں، ہر کہ وتی پتئے کمرا چہ کپتا، خدایا گندی۔ ہر کہ وتی پتئے کمرا چہ نکپتا، خدایا نگندی۔ او، یعنی حلال زادگ، آ خدایا گندا کہ وتی پتئے کمرا چہ کپتا، اگر نہ، خدایا نگندی۔ دگہ روچا ہم نہ، جمعہ فقط، جمعہ نماز رند، ہر کہ بیئے، نی ٹیم ہمشیں جمعہ نماز رند عصر تک۔ اے وقت نی ہر جمعہ کسی بلوٹی بیئے، چو بازار مردم شہر باز انا، یکیں جمعہ و نہ کٹاں۔ نی اول اول پادشاہ سلامت کہ ملک پادشاہ ہیں، رند آئی وزیر و ہنچو کم کم مردم ردیف برو بچاراں۔ اے وجہ ٹیمی دات و جمعہ روچ، جمعہ ہن، جمعہ نماز رند، عصر چہ پیش۔ نی وجہ اول پادشاہ آتک، نی صندلی ہیں جتا اودا۔ بنندی گپ بکن، دیوان بکن، پدا بیرنا۔ نی بچک و نگہبان ہمیں گیٹ دپا کسان یعنی توکا روگا۔ وتی ملاقات بکن تو ڈنا بے۔ اے وجہ پادشاہ آتک وارد بو، تمبو توکا شو، ایتی صندلی جتا، نشت صندلی سرا، او زانو انی نیاتکا رندترے، بلکن کئے منی گندو اللہ۔ نشت کم کے صبری کو، اے دیم آ دیم چارت چارتی، نہ ہچ نی۔ و دلا فکر کو چارتی، اگہ من برون ڈنا، من بگوشم من خدا ندیتا، مردم درو من گوشن یا حتما کوٹکے بلا نسبت۔ وتی پت توم نہ، شیشی مات حتما دگری کرا شتا۔ نی مجبور دروگی بست۔ زانے؟ دروگ بست کہ ہاں، خداوندی سک وش جوڑ ڈڈا منی گو تو زندگی تئی انچو کامیاب ایں، کامیاب۔ شریں زندگی تئی پیمیں پاکیں لائقیں مردم نی دنیا توکا۔ ڈنا تعریف کو۔ وزیر شو، وزیر انچو چارے دیما چارتی کس نی۔ صندلی سرا کم کنشت پکری کو۔ چطور بکنوں؟ ما اگاں بروں بوشوں من ندیتا خدا۔ اے مہلوکات دیما مہلوکات کئے داری؟ دروشاں اتوں وتی پت کمرا چہ نکپتا نہ دگری گیں۔ مجبوری بی ڈن اشیاں دروگ بست۔ کم کم اولا اولا مزنیں مردمانی آیگ شروع بی، پادشاہ، وزیر، وزیر رند، پدا آئی نمائندہ، نخست وزیر و نمائندہ و جلسہ و جلسہ دار و دیواندار و رئیس مجلس، درو کم کم آیاں بیتنت۔ ہر یکے ءَ چار چار نہ کس نی۔ کم کہ نشتن، پدا ہمے گپ کہ پادشاہ گوشتگ، ہمے گپ گوش او ما دی جوڑ ڈڈ برابر ءَ سلامت ءَ۔ ہر یک یعنی بازار مہلوک درو، یعنی ہر جمعہ اتک ہمدا مال دروگ بندگ ءَ دروگ بستن چو۔ شما دی ہنچو برابری سرا ٹائٹ، اللہ تعالی شما سلام کو۔ شر۔ بچکا وزان دروگ بندگ ءَ نا۔ چو اے کار وتی منا اے ٹگی بچکا کتگ ءَ نا۔ توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، صدہا بلکہ ہزاران میلیاردہ توبہ نعوذ باللہ نا۔ تو نظر خدا چیے تو کار تمبو نندینے کہ مردم بیا بچارنتی نا۔ چیے و نہ نا کہ تو کار تمبو تو کی نندینے۔ مردم بلی کان چارنت یہ جمعہ روچ، جمعہ نماز رند یا عصر نماز پیش۔ اے درو وتی منا ڈائلاگ تا مکر تا مانا ہے، اوشی امان از مکر زنان۔ اے درو ٹگی و ہنر تا این بچکا درگپتگ تا۔ وزیر چکا کہ اگہ ما اے گپا بکنو، نی مجبورا مردم دروگ بندن۔ اگہ دروگ مبندن، مردم چے اوشن؟ وتی پت کمرا چہ نکپتا، بلا نسبت حرامی۔ نی مجبور بیتن دروگ بست۔ درو بازار مردم، جنین دا مردین، پیر، جوان، درو ساعت کن رپتن دیتے کس نی، پدرت کن ڈن دروگ بست درستان۔ او شما دیتا برابر بیتے، شما سلام رسینتا۔ وجہ ہنچو روچو ماہ و گوزان بیتن تو یا روچ 6 ماہ مدت گوست و بچکا چارے ہوئی جلسہ مردم درو ہمیشان۔ ہمیں مردم بیتگاں آرندی جلسہ نشتگ اتن تو من گپ کو منی سر کندہ منا مسخرہ کو۔ او، اشیا سب کن۔ او۔ نی وجہ شان چارے ہو۔ نی وجہ ای وزیر چوکا رفت ریش میش تراشتو۔ وتا ٹش پش کو شو وتی لوگا وتی پت مات گپ۔ ماتا دی خوشحال بی پتا۔ ہاں تو کجا بتا ریش رو۔ وترا کتا درویش ملنگے وترا کتا۔ نی وتی پتی گوا گوشی گند منا پجا کارے گوشی۔ وای۔ آ درویش تو بیتے گوشی ہو۔ کجا بیتگ تو؟ گوشی من ہمے ہبر ثابت کنگ واسطہ اینچو مدتاں ڈنا نہ بیتگ ہمدا۔ نزدیک ملک شہر بیتا من ہمدا بیتگ۔ ہمیں گو من کار کتا وتی روزگار من گوازینتا۔ من لوٹتا من وتی ہبرا ثابت بکنوں۔ من شتر مولای درویش کتا اتکگوں۔ پہ ہمے ہبر ثابت کنگ واسطہ تو انچو زان گوشی ہو۔ مرد ہمائی کہ وتی گپا بایدیں قبول بکنہ۔ نی من شان پیش داشت۔ بلے پدا من اشی انشاءاللہ تصدیق کنوں۔ واجہ برابر بیت۔ ریش میشی تراشتاں وتا ٹش پش کت۔ جوڑی ٹیٹنگ گودی گورا کت۔ ات پادشاہ مجلس ءَ۔ سلام ٹکتی۔ او وزیر ءَ اشارہ کت و ربے صندلی سر نشت۔ نی پدا ہمے گپی پدا کو۔ شو واجہ شما شو دنیا توکا شیرین ترین چیز چی ایں؟ نی زانت ریش تراشتگ تاں پجارگ بو کہ اون وزیر چک نا۔ پادشاہ گو بچہ تو منی کرا تئی سر پر نبی، ترا ما ہرچی گوشیں، ما گوشیں بینگیں یا راستیں حقیقتیں ہبریں، ہچ گپاں تو کنے۔ ہرچی سمجھیں تے چارتی نا، ہبر گوش نداری، ہبر وتیگا کن۔ نی آخرا گڑا گوشتی گڑے، گوشی شما گندے منی ہبر باور نہ کو آرندی، گوشی ما باور نہ تو باوری گپ نے پادشاہ گو ما باوری کنے۔ گوشی شما گوشے واجہ خدا بلا نسبت چیے کہ من کاروں تمبو توکی نندینو۔ شما ہر یک رب ما فقط ہمے گپ کتگا، ہر کا وتی پتئے کمرا چہ کپتہ خدائے گندی۔ اگہ کسی پت کمرا چہ نہ کپتہ، حرامی بی نہ گندیتی۔ شما بخاطر ہمے کہ مردم بزانن کہ تو حرامی نہ راست گوشے، تو دروگ بستیں پادشاہ۔ خدا چیے و نے ما کاروں تمبو نندینی۔ ہاں؟ خدا بزرگ تمبو چیے کہ تمبو تو کی من کاروں نندینو۔ نی پادشاہ چار راز شنی وزیر و قاضی و جلسہ توکا ہر مردمی ہستہ، جلسہ دار و دیواندار و شورا و نمائندہ و استاندار و نمائندہ استاندار درست، وزیر خارجہ و وزیر داخلہ درست ہم گپ سر وتی جال کنی با ہبر بچکہ تحقیق بونا۔ دیتے منی ہبر تائید بو۔ دنیا توکا من گوشاں شیرین ترین چیز دروگیں، گڑا ہمیشہ نا دروگ ہمیں سیاست ہے نا۔ سیاست دروگیں، اور نیم گھنٹہ واسطہ کہ تو پادشاہ ہے، تائید بی نا۔ تئی بول بالا بی بقول پاکستانیاں۔ اشی ہو گپ تئی یعنی پادشاہ پتا وت در رائیں۔ زانتی پادشاہ نی گپ کن نہ کن پادشاہ۔ شہرت بی گپ ہم کنی گڑا وزیر ء گوپ پتہ ء گوپ۔ بچہ تو برو وتی لوگا من کنا تو نیاز بس کہ وانتا من کنا دماغ تئی کلاں چہ کارا چہ کپتا۔ بالاخرہ اشی ہمے گپ کتو۔ اشی آؤ ہمیش ہیں۔ درست ہیں۔ دروغ اش تو وتی پردہ وتی منا پردہ کنے وتارا ساعت نیم ساعت واسطہ ہبر پادشاہ گیں۔ بل رند آتی بول پچ بیان نشیں وجہ 20 روچ رند معلوم بی کہ وہی ہبر دروگے۔ بخاطر ہمشی کہ گپ ما کتا کہ ما بگوشیں ما حلال زادگ ہیں، حرام زادگ نہیں۔ گوشی ہو گندے ما شما دنیا توکا شرترین چیز دروگ ہیں۔ گوشی ہو واقعاً ہم۔ نی وجہ درست امضا کتو۔ نی پادشاہ گو واقعاً ہم وزیر تی چوک فہمیدہ مردمے۔ بلے چون فہمیدہ مردم پادشاہ گورا بی بی پادشاہ کرا، انشاءاللہ کہ پادشاہ حکومتی ها نیلی کہ پہ ہاکاں بکپی، ہاکاں سک بی نا۔ و سنگتی نی وتی سنگت کرا بالاخرہ نی پادشاہ واجہ وتی چک پہ پادشاہ کو ملک، وزیراں وتی چک وزیر کو، گوشی او شما یہ انعام ہے، یہ تو تجربہ کتا، یہ تی انعام ہے پادشاہی و وزیری۔ ما شما کرا نندیں دا ہستیں، شما را چیزے زانیں، گو شما ہمکاری کنیں۔ اشاں واجہ گپ دیوان بیت و وزیر چک وزیر بیت، پت جانشین بیت، پادشاہ چک پادشاہ بی ملک۔ واجہ وزیر چک دا ہمدا ما گونتیں واجہ ہاں۔ وزیر چک واجہ مارا دا زر رے، زر ما کو ہر رے، ہر را بلا نسبت۔ او ہمیں در کرا ہمدا جتگا ہورا زمین گلا نا، اے دشتیاری منطقہ زمین گلاں گیشتر نا۔ ہمدا وارتی لیز واجہ ژپگا شو ہمیں گگڑوک پول چیرا کپت۔ ما دگہ جاگہے و نزانیں، گگڑوک پولا زانیں۔ کپت گگڑوک پولا ہمشی لنگی بو، من چارو ہو، من و چس کتی و نکنوں، جلسہ گیری من نوں چہ گگڑوک رودا چہ بکشونی ڈنا۔ نی من گو روں مستای کاروں، ما اشکتا مستای کمبلہ ہا۔ عبدالرحمن نام کمبلہ ہا، ما گوشی شر نہیں سب کن۔ کسی دست پادی چیزے در برو، یا رگ بہ رگ بی بی، عبدالرحمن ماشاءاللہ پاد مشکا سک بلدیں۔ عبدالرحمن علی نا، آجلی۔ نی واجہ دا ہمدا ما چین تے ما ہمشیں شتیں عبدالرحمن کارے کہ ما اشتر پاد در شتا۔ دا ہمدا واجہ ما جا گون تے ما چارے۔ ما عبدالرحمن رفتیں، عبدالرحمن ہمیں ڈیکا نہ تر۔ نی واجہ ما ہمشی ہمدا چہ گون تے، مئے قصہ واجہ ہمدا ہلاس بی۔ او ہوشتر ما ہمشی ہمودا ویل کو۔ ما دگہ مردمی ہمودا نزدیک بازاری ہستا، ما یدا من گو ہوشتر بزیر تئیگیں، ہوشتر مئے دردا نہ ہو، مئے گی نہ۔ او ہوشتر دارگ لوٹی، ما دارگ ضرب نہ گو ہوشتر دارگا۔ ما ہما ہندا ما ثوابے رسی، برے برے کائیں مارا شیر بچے دے اشتری۔ واجہ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ مئے قصہ دا ہمدا بیت و خلاص بی واجہ۔ سلامت باتے۔ اے قصہ انچیں گوانڈے نا ٹائم پاس واسطہ نا۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ شپ شمئے وش و دراہ و درو باتے۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ شپ شمئے وش بات۔ اللہ مہرے۔ ہاں۔ چاراں ساعت واجہ 12 کم۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔ شپاں شما وش با۔ سلامت و سلامت۔ اللہ میار و اللہ حافظ۔